راجہ ایوب صاحب، کرم ریاست تلک، ساڑے محترم ہیں جی راجہ فراز صاحب، مصر نا تلک، اور جناب راجہ ظفر صاحب، ڈڈیالہ خاکی نا تلک، راجہ نزاکت صاحب، ڈڈیالہ خاکی نا تلک، میرے محترم جناب راجہ اعجاز صاحب، کیری لاڑی نا تلک، اور جناب راجہ آصف صاحب، سندھ منڈی نا تلک، راجہ افضال یو کے۔ انہاں ساتھیاں نی چاہت کی مد نظر رکھی گیا انہاں واسطے مصرع۔ واہ جی واہ۔ جس طرح کہ انہاں دسیا نا کہ عاشق عاشق ہر کوئی بندا، عاشق بندا مر کے، زہر پیالہ کوئی نہیں پیندا، عاشق پیندا بھر کے۔ تے میں کیڑی گل آساں، واہ جی واہ۔ مختصر ہم نعت سیف الملوک تو بعد تھوڑا جہا ٹائم، 15-20 منٹ، کیونکہ ساڑا ٹائم بڑا شارٹ کٹ ہے۔ متفرق جے شعر تساں کی سنانے ہاں، کیونکہ ساڑے سے بعد موسٹ سینئر ساڑے تو جناب قابل قدر جناب راجہ عابد صاحب اور جناب محترم حافظ مظہر صاحب، انہاں بھی تساں کی سنانا۔ اج تھوڑا جہا فرق کرو۔ 1 منٹ ساز شروع کرنے، اس کے بعد شعر سنانے۔ اچھا دوستو، گل اے ہے، اس پروگرام نیاں سیڈیاں، آڈیو کیسٹاں، نوشاہی میوزک سینٹر، گجر خان، بابا عبدالغفور نوشاہی صاحب نی دکان اپروں ملسن، اور کلر تو عاطف ساؤنڈ سروس، کلر سیداں۔ ہن دوستو، 20 منٹ آخری رہی گئے۔ جاوید زیدی اور رؤف کیانی صاحب نے، رؤف کیانی صاحب، کیانی صاحب، توجہ کرو ماڑے نال۔ 20 منٹ رہی گئے، 20 منٹاں چ کشمیر تے پاکستان۔ ویسے بھی ساڑی اشارہ گیا ہو، سمجھی گئے ہو، تساں اس کی کٹھا کرنا۔ علی جا، 20 منٹ بڑا مختصر ٹائم ہے ساڑے کول، اس لیے اساں کول جتنا کچھ ہوئی سکنا تساں کی خوش کرنے کی کوشش کرساں۔ شعر کچھ اس طریقے نال۔ شعر ہے، میں جناب ناں نی حاضری دیساں جناب خفقی صاحب، انہاں نی چاہت مطابق شعر جناب بابو سجاد معروف ڈڈیالہ خاکی نے لکھیا ہویا، جس طرح کہ برادر شعر پیش کیتا، اس نے لالا نا سرکار کچھ اس طرح لکھیا، او میری جان قربان ہے، تیرے اپروں، او مینوں وچ یارا تڑپایا نہ کر۔ اے چل، چل رہیا تیرے بڑا اندر۔ اے چلے، اے نوں چلایا نہ کر۔ آکھیا نے بندہ اتنا خیالاں وچ آیا نہ کر، لیکن میں کیا آکھنا، قابل توجہ شعر ہے۔ او گل سنو اور اچھو تے بئی گچھو۔ او گل سنو اور اچھو تے بئی گچھو، گل تساں نال بانے دا دل کردا۔ گل سنو اور اچھو تے بئی گچھو، ہائے گل تساں نال بانے دا دل کرنا۔ او جے کدے برا نہ منو تے میں آکھاں، کچھ بے سمجھانے دا دل کرنا۔ گل اے آ جے، او گل اے آ جے، آلا رہن دیو، آلا سنو سنانے دا دل کرنا۔ او غصہ نہ کرنا چنگے لگدے۔ لو سرکار، غصہ نہ کریا، چنگے لگنے ہو، یاور اپنا بنانے نا دل کرنا۔ اساں تابعدار ہاں، کوئی ایسی گل نہیں۔ شعر نی چاہت جناب میرے محترم قابل احترام ملک نصیر صاحب اور جناب ملک جارا صاحب، راجہ ظفر صاحب دریالہ خاکی، راجہ ایوب صاحب اور جناب راجہ رمضان عرف جانا، انہاں ساتھیاں نی چاہت کی مد نظر رکھی گیا۔ کسا لکھن والے کچھ اس طرح لکھیا، او اللہ دی قسم ہے، بہوں چنگا لگنا ہے۔ گل سنو، اور اچھو تے بئی گچھو، گل تساں نال بانے نا دل کرنا۔ اللہ دی قسم ہے، بہوں چنگا لگنا ہے۔ تینوں اس طرح تے اعتبار ہے۔ قسمے بہوں چنگا لگنا ہے۔ تے تینوں کس طرح سجنا اعتبار دیواں۔ جھگی پا لیواں کیہڑی راہ اتے، تینوں تکدیاں عمر گزار دیواں۔ جان مال یا دنیا نی اور دولت، او تیرے نام تو کر نثار دیواں۔ کافر لوک کہہ دیساں انقلاب نہیں۔ تیرے قدماں تے سو سو پیار دیواں۔ بڑا اچھا شعر پیش کیتا نے۔ شعر تے مکی وی اس نے متبادل یاد آیا سی، لیکن نہ پڑھنا۔ شعر او سی کہ نہ کر ناز تے نخرے توں نال ماڑے، مکی لگنا توں سجنا پیارا بہوں ہے۔ اوئے، میں سنائی چھوڑنا، اس نے بعد ایک قلندری کمال تساں پیش خدمت کرساں، اس نے بعد اجازت کرساں۔ او نہ کر ناز تے نخرے توں نال ماڑے، او مکی لگنا توں سجنا پیارا بہوں ہے۔ ایک گل نی تاڑی مکی چنگی لگنی، نہ گھٹ تے توڑا توں نارا بہوں ہے۔ پھر وی تاڑے بغیر نہ رہی سکنا۔ او پھر وی تاڑے بغیر نہ رہی سکنا۔ تے کشش اکھیاں وچ رکھنا دلدارا بہوں ہے۔ او دسیا چنگا چنگا بہوں لگنا ہے۔ آخری ایک 2 منٹ تساں نے اور ٹائم گھنساں۔ ایک کمال ہے، انہاں بھٹی عدیل صاحب، اسپیشلی عدیل بھٹی صاحب، انہاں چاہت دے مطابق، اور تساں نے پیش خدمت کرنا، پھر اجازت چاہنے۔ عالی جا، ایک مختصر ٹائم وچ جناب بھٹی قدیر صاحب، بھولا بھٹی صاحب، اسپیشلی عدیل بھٹی صاحب، بختی صاحب، پہلوان بھٹی صاحب اور جناب راجہ جانا صاحب، راجہ رمضان عرف جانا اور راجہ غضنفر صاحب، انہاں چاہت دے مطابق آخری۔ تنویر عاصی صاحب۔ آتف ساؤنڈ سروس کلر سیداں جی۔ نوشاہی میوزک سینٹر، گجر خان۔ سٹی سنوکر کلب، ریلوے روڈ، گجر خان۔ رل کے نعرہ حیدری لاؤ۔ اور ساتھیو، فرمائش دے مطابق ایک ایک بیت سنانے آں، پھر سجناں کولوں اجازت۔ اے چاہ جناب دبئی گروپ، جناب ششی چاہ، جناب راجہ مختار آف اہلیہ، راجہ رضوان آف اہلیہ، راجہ وقاص آف اہلیہ، سجناں نی چاہ دے مطابق راجہ فیاض صاحب اور جناب راجہ مسعود بھٹی صاحب، جرم جناب تو جی، اور جناب میرے محترم قابل احترام راجہ رمضان اور جانا گجر خان اہلیہ، انگلینڈ گروپ تو راجہ الیاس صاحب اور جناب راجہ جاوید صاحب، انہاں نی چاہ اور جتنے بھی ساتھی محفل تشریف فرما او، ساریاں نی چاہ کی مد نظر رکھی گیا۔ راجہ ایوب صاحب، راجہ غضنفر صاحب، راجہ نزاکت صاحب، انہاں نی چاہ۔ انہاں نی چاہ دے مطابق جناب عاصم باوا صاحب، انہاں نی چاہ۔ راجہ افتخار صاحب، راجہ رضوان، راجہ وقاص آف اہلیہ، انہاں ساتھیاں نی چاہ کو مد نظر رکھی ہے۔ بالخصوص چاہ جناب راجہ رمضان اور جانا اہلیہ راج، اور جناب چاہ خفقی صاحب کی، انہاں نی چاہ کی مد نظر رکھی ہے۔ راجہ آصف سیر منڈی نا تعلق، مولوی شبیر صاحب سیر منڈی نا تعلق، اور جناب راجہ اعجاز صاحب، راجہ فاق صاحب، انہاں نی چاہ کی مد نظر رکھی گیا ہے۔ ایک بیت، پھر سجناں کو اجازت۔ واہ سوہنے ہوا، واہ جی۔ اور جناب عاطف ساؤنڈ سروس کلر سیداں، انہاں نی چاہ، نوشاہی میوزک سینٹر اینڈ ساؤنڈ سروس، شاپنگ سینٹر گجر خان جی، کیمرہ مین ساڑے برادر ذوالفقار اور مٹھو، انہاں نی چاہ۔ دوستو، راجہ بابر صاحب آف کانکرا، حافظ مظہر صاحب آف ککڑا، بالکل سٹیج نے نزدیک پہنچی گئے۔ آخری بیت جناب جاوید زیدی صاحب پڑھسن، اس تو بعد دوسری محفل شروع۔ علی جا، آخری بیت فرمائش ہے جناب، اسپیشلی کبیر بھٹی صاحب، وقاص بھٹی صاحب آف کینیڈا اور عدیل بھٹی صاحب، راجہ رمضان عثمانہ اور جناب راجہ فیاض صاحب اور خفقی صاحب اسپیشلی۔ جناب راجہ عابد صاحب آف منکرا اور جناب مظہر صاحب آف پکھڑا، بابو سجاد نے سٹیج اتے کہ خوش آمدید آکھیا جانا انہاں کی جناب، اپنے سازندیاں نال آ جاؤ۔ بڑی مہربانی جناب۔ جاوید جیدی صاحب اور جناب